Now, here we're going to talk a little bit about verb patterns in number five. So I want you to look at these sentences and tell me what verb form comes after like, and what verb form comes after I'd like. لك خلينا نجاوب الجزء الأول من السؤال قبل. Okay, so now I want you to look at the verb like. So let's use a red box. حطوا على like. بهي. But okay. I want you to look at هذه I'd like مع بعضها. أنا بروحها بشوي. هذه خلينا نقولها لون ثاني blue. Okay, so after like, what's the verb form we use? And after I'd like, what's the verb form we use? خلينا نبدأ بالأولى like. What verb form do we use after like? I think after like in general mm-hmm. or noun, ing correct or any noun. Yes. If we use like, but here, of course, here we're not talking about. Correct. I like chocolate. I like the city. I like the country. Sahala. These are nouns. Yes. Okay, yeah. this is correct. Yeah. But here we're not talking about nouns. We're talking about verbs. So we want to know what kind of verb, what verb form. Do you know this word, verb form? Do you know what it means? Can you give me examples of verb forms? Some examples. With ing. Very good. This is an example. مثلا verb يجيك مع ing هذا يعتبر واحد من الفورمز. تمام؟ شن تاني عندك أمثلة؟ After like. بالشرط after like. ندوتو على verb forms بصفة عامة. الED. Yes. Sometimes we have verb plus ED. Okay. شن تاني؟ اللي هو المصدر. Infinitive. مرات الverb يكون infinitive. Infinitive. والinfinitive يجينا بطريقتين. Yes. صح ولا؟ Infinitive with two. ومرات يجينا infinitive من غير two. صح ولا؟ Yes. Correct. All right. And sometimes, غير ممكن مازال ما وصلناش فيهم, اللي هو التصريف الثالث. Past participle. صح ولا؟ Yes. حتى هذا واحد من التصريفات. So verb form, يعني كانك بالعربي تقول التصريف, التصريفات الأفعال. Okay. فعندك هالبصير يعني أكثر من صيغة. فحنيتو ما يهموناش هادو كلهم إلا نوع واحد منهم. Okay. أو اثنين منهم. فالسؤال, can you read the question again, please? Number five. Look at the sentence. Number five. Look this sentence. What verb form comes after like? What verb forms after I'd like? Okay, so look at the two sentences. Teenager like going out on their own. I'd like to go back to the country one day. Okay, very nice. So what's the verb form we used after like, and what's the verb form we used after I'd like? Like form a verb with ing. Very good. That's correct. We used verb plus ing. Yes. And after I'd like verb with two. Yes. اوكي معناته استنتجنا استنتاج القصه كلها طبعا في الموضوع هذا حينفتح طبعا اكثر من مره هذا الverb patterns حيقابلك حتى في المستويات الجايه لكن باختصار اللي هو لما تشوفي كلمه verb patterns معناه انت اوتوماتيكيا تذكري ان عندك راهو two verbs اوكي وتذكري قصه الشاحن انا ما اتكلمنا عليها عندك الverb الاول والverb الثاني والverb الثاني طبعا تحت سيطرة الverb الأول إنه هو اللي زي الشاحنة بالجرار صح لا لأن الverb الأول هو اللي يجر في الverb الثاني معه فهو المتحكم في الموضوع فالverb الأول هو اللي حيفرض الform حيفرض الverb form على الفعل الثاني يعني الفعل الثاني ما عندهش سيطرة في الموضوع على حسب اللي جاي قبله هو حيتغير
زي ما انت تو قلتي بالضبط، اللي جاك بعد لايك مشارك بالاي ان جي صح ولا؟ يس. لكن اللي بعد I'd like ما تقدريش تديري بعد ing، ما تقدريش تقولي I'd like going، ما يمشيش الحال، خطأ. اوكي اوكي alright، so هذه فكرة يعني التمرين اللي هو تصريف أفعال، يعتبر موضوع على تصريف الأفعال هو. مثلا مثلا جميع الأفعال مثلا تقدر مثلا تجي في أفعال هسه ما تجيش بعد اللايك، مثلا decide ما تجيش بعد اللايك صح؟ لا تقدري، لكن لازم بتغيرها، بتقولي I like deciding early in the deciding. morning. Well, I like to decide when I'm relaxed. اوكي. فتقدر تحطي أي فعل بعد like، لكن القصة هي هو مش في هل تقدري ولا ما تقدريش، هي فكرة في تصريفها. شن الأوبشنز المتاحة عندك لتصريف الفعل هذا اللي بتحطيه بعد الفعل like، عرفتي؟ طبعا هنا اعطاك واحد من الاوبشنز اللي هي going، رغم ان راه اللايك بروحه يقبل حتى to go. teenagers like to go، حتى هي صحيحه، لكن I'd like ما تقبلش اثنين، تقبل to بس، عرفتي الفكره؟ So جي بعد اللايك نيد، I'd like، I like need. لا ما تجيش. علاش؟ لان need انت حطيتها تو هيك انفينيتيف طول، اي اللي هي اي لايك نيد، need it with ing. اي لايك نيدينج هيك تو كقاعده طبقتها، لكن كمان ما تمشيش. انا احب الاحتياج، مش حد يحب احتياجه. في افعال ما تجيش بعد لايك اصلا، ما فيش، ما تجيش مثلا اي لايك وانت، اي لايك تو وانت، حتى ما تركبش، يس. ما تجيش كمان، ما تجيش، هي هذه الفكره يعني. قاعدة structure جي. Okay, كستركتشر لو انت تبعتي اما to plus infinitive يا اما ال ing تمام كقاعدة، لكن كمعنى ما تركبش معاك. اوكي. ان بعدين ان شاء الله في القدام حندرس حتى الفرق بين اللي هو state verb وال activity verb، ممكن عندك كلام فكرة. state verb و activity verb. activity verbs من اسمهم activity يعني. Go, sleep, study, walk, run. Yes. لكن state verbs هي لها علاقة بالحالات أكثر، زي like، زي want، Yes. زي need، عرفتي؟ يعني هما ما تقدريش تحطيهم أصلا هما مع بعض، لأنهم هما كلهم يتكلموا على حالة، love، hate، Yes. like، want. لازم بتحطي معهم activity، I want to go، I need to sleep، صح لا؟ Yes, yes. فيمشوا مع activity، لكن هما في بعضهم ما يركبوش على بعض، فهذه بعدين ممكن في pre-intermediate يتكلموا عليهم أكثر.